الجزائر قوة ضاربة، فهي قوة ضاربة بالفعل مش باللسان. دير دير. وخ وخ الرود حتى نسلفهم. ها بنوت. السلام عليكم. ومكاش ها بنوت. بدراهمك وما تسواش هنا في البلاد، بدراهمك وما تسواش. ليك les pneus خويا العزيز، معمره les pneus يا جدك، راك تشوف بسم الله ما شاء الله. تاخذ شارك حق خويا العزيز، هاي هاي لك خويا العزيز، راك تشوف معمره les pneus يا جدك، هاي لك العزيز. شارك حاب تاخذ خويا العزيز 10 20، ما كاش اللي يقول لك حاجة خويا العزيز. بسم الله ما شاء الله معمره. même si العجلات نتاع تراكتور يا جدك راهم disponibles، راك تشوف. هاي لك خويا العزيز بسم الله. كحل حبيبي بسم الله ما شاء الله، كحل خويا العزيز. la maison المازيراتي في المروكيه جدك، يا المازيراتي بحيلة. كحل خويا العزيز والله غير معمره مازيراتي. ايا كحل يا اللواطاش راهم دايرين في المروك خويا العزيز، كحل يا la maison كي معمره والله غير معمره خويا العزيز بسم الله ما شاء الله. كحل معمره ومازالهم يشارجيو خويا العزيز. كحل كحل ليا كلش c'est vrai، ماناش كيف كيف حبيبي، شراك حاب تلقى كلش disponible حبيبي. كحل والله غير معمره خويا العزيز. هايدي ليا اللواطاش راهم دايرين في المروك، يوم معمره الواطا يا جدك. كحل خويا العزيز، هاي ليك la maison حبيبي، ما كان لا تزعف دوك نديك تحوص. هاوليك جميل يوري لك كلش حبيبي. كحل والله غير معمره الواطا يا جدك. كحل يا كحل ليا البسكيره في المروك حبيبي. كحل خويا العزيز، الشباب يا جدك، يا الويفي ولا cam ولا clim بحينك double بي. كحل كحل حبيبي، محطة القطار في المروك يا جدك. كحل ليا كي خادمين اخويا العزيز، راك تشوف بسم الله ما شاء الله. هاي لك العزيز، يو تقول في l'Europe يا جدك. هاي لك تعرف شوالا هذا ascenseur transparent يا جدك، l'inox الزجاج trempé. كحل العزيز c'est vrai ماناش كيف كيف خويا العزيز. راسك يحبس يا محينك والله غير ما شاء الله. كحل العزيز، هاي لك حبيبي محطة القطار في المروك، راك تشوف والله غير ما شاء الله. كحل العزيز c'est vrai ماناش كيف كيف خويا العزيز. هاي لك وين جاي القطار الفائق السرعة TGV 320 كيلومتر في الساعة يا جدك، ماهوش كيمترو الأنفاق، لا لا خويا العزيز. كحل هاي لك ستاربوكس، شركات عالمية يا جدك تجي تستثمر في المروك. محطة القطار في المروك يا جدك كي خادمينها، يو تقول في l'Europe يا جدك بسم الله ما شاء الله. c'est vrai ماناش كيف كيف خويا العزيز. الهربة الهربة يا محاينك. هيا كحل وطلق سمك يا بو صبع. كحل كحل est-ce que كاش بلاصة مخدومة كي هادي في الزريبه خويا العزيز، احكي لي خويا العزيز والله غير ما شاء الله. هاي لك العزيز، الشباب يا محاينك راك تشوف بسم الله ما شاء الله. كحل العزيز.